ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. ئەندىكى ماۋزۇ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كاتىپى گۇتېررېس قىزىل سىگنال ئېلان قىلدى. 2018-يىلى توقۇنۇش يىلى بولامدۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 2-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون يېڭى يىل يېتىپ كەلگەن بىر پەيتتە، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كاتىپى گۇتېررېس يېڭى يىل بېغىشلىمىسىدا پۈتۈن دۇنياغا قىزىل سىگنال تارقاتتى. ئۇ خەلقئارا جەمئىيەتنىڭ ئىتتىپاقلىشىپ، بىز دۇچ كەلگەن بارغانسېرى ئېغىرلىشىۋاتقان خىرىسقا، جۈملىدىن چاۋشيەن يادرو قوراللىرى كىرىزىسىگە تاقابىل تۇرۇشقا مۇراجىئەت قىلدى. كاتىپ مۇنداق كۆرسەتتى: يەر شارىدا يادرو قوراللىرىدىن ئەنسىرەش سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشىدىن كېيىنكى ئەڭ يۇقىرى پەللىگە كۆتۈرۈلدى. ياپونىيە مەتبۇئاتلىرى مۇنداق ھېسابلىدى: 2018-يىلى ئامېرىكا بىلەن چاۋشيەن ئوتتۇرىسىدا توقۇنۇش پارتلاش مۇمكىنلىكى كۈچىيىشكە باشلىدى. گۇتېررېس دۇنيا تەتۈر نىشانغا يۈزلەندى، دېدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كاتىپى گۇتېررېس يەكشەنبە كۈنى ئېلان قىلغان يېڭى يىل بېغىشلىمىسىدا مۇنداق كۆرسەتتى: مەن بىر يىل بۇرۇن ۋەزىپىگە ئولتۇرغاندا، 2017-يىلنىڭ تىنچلىق يىلى بولۇشىنى ئۈمىد قىلدىم. لېكىن كۆڭۈلسىزلىك شۇ بولدىكى، ئاساسىي جەھەتتىن ئېيتقاندا، ھازىر بۇ دۇنيا تەتۈر نىشانغا قاراپ يۈزلەندى. ئۇ مۇنداق كۆرسەتتى: 2018-يىلى يېڭى بىر يىلدا مەن چاقىرىق قىلمايمەن. مەن بىر سىگنال بېرىمەن. مەن بۇ دۇنيا توغرىسىدا بىر قىزىل سىگنال تارقىتىمەن. كاتىپ مۇنداق كۆرسەتتى: ئۆتكەن بىر يىلدا توقۇنۇش چوڭقۇرلىشىپ كەتتى. يېڭى خەتەرلەر ئوتتۇرىغا چىقتى. مېنىڭ قارىشىمچە، دەيدۇ كاتىپ، دۆلەت قاچقۇسى، يەنى مىللەتچىلىك، باشقىلارنى چەتكە قېقىش ئەۋج ئالدى. تەڭسىزلىك كېڭەيمەكتە. كىلىمات ئۆزگىرىشى تېزلەشمەكتە. بەلكى بۇ دۇنيا قورقۇنچلۇق كىشىلىك ھوقۇققا تاجاۋۇز قىلىشلارغا شاھىت بولۇپ تۇرماقتا. 2017-يىلى چاۋشيەننىڭ ئۈزلۈكسىز يادرو قوراللىرىنى سىناق قىلىشلىرى بىخەتەرلىك كومىتېتىنىڭ بىر قانچە قېتىملىق ئېلان قىلغان جازالاش قارارى بىرما، يەمەن، سۈرىيە ۋە دۇنيانىڭ باشقا جايلىرىدىكى يۈز بەرگەن ئىنسانپەرۋەرلىك كىرىزىسلىرى، بىر قاتار توقۇنۇشلار. ياپونىيە مەتبۇئاتلىرى مىساللار كۆرسەتتى، توقۇنۇشلار يۇقىرىقى سىگنالنى چىقىرىشقا سەۋەب بولدى. ياپونىيە مەتبۇئاتلىرى 2018-يىل جىددىيلىك كەسكىنلىشىپ، توقۇنۇش كۆپىيىدۇ دەپ كۆرسەتتى. ياپونىيە ۋاقىت گېزىتى كۆپچىلىك تەييارلىق قىلىپ قويۇشى كېرەك دەپ تاپىلىدى. 2018-يىل يۈز بېرىدىغان توقۇنۇشقا تەييارلىق قىلىپ قويۇشىمىز كېرەك دەپ كۆرسەتتى. ئوبزوردا مۇنداق كۆرسەتتى: 2017-يىلدىن كېيىن بولۇپمۇ كېرەك بولغىنى جىددىي قىسقارتىش، تىنچلىق، مۇقىملىق بولۇشى كېرەك ئىدى. لېكىن 2017-يىلى ھېلىقى يۈزلىنىشلەر داۋاملاشتى. 2018-يىلى جىددىي ۋەزىيەت يۇقىرى كۆتۈرۈلىدۇ. توقۇنۇش مۇمكىنلىكى تېخىمۇ كۆپىيىدۇ. ئوبزوردا مۇنداق كۆرسەتتى: بىز جىددىي كۆڭۈل بۆلىدىغان، بارغانسېرى ئەنسىرەيدىغان چاۋشيەن بىلەن پۈتۈن دۇنيانىڭ قارشىلىشىشىدۇر. بەلكى پىرېزىدېنت ترامپنىڭ ئامېرىكىنىڭ تۇپراقلىرىغا يېتىپ كېلەلەيدىغان يادرو قوراللىرىغا ئىگە بولماقچى بولغان چاۋشيەننى ۋە چاۋشيەن يادرو كىرىزىسىنى چەكلىمەكچى بولغانلىقى بىلەن چاۋشيەن يادرو كىرىزىسى بارغانسېرى كەسكىنلىشىدۇ. پىرېزىدېنت ترامپ چاۋشيەننىڭ ئامېرىكىنىڭ قىرغاقلىرىغا يېتىپ كېلەلەيدىغان يادرونى تەرەققىي قىلدۇرۇشنى چەكلەيدۇ. چەكلەش بىلەن چاۋشيەننىڭ يادرو كىرىزىسى ئوتتۇرىسىدىكى زىددىيەتلەر تېخىمۇ كەسكىنلىشىدۇ، دەيدۇ. گۇتېررېس يېڭى يىل بېغىشلىمىسىدا مۇنداق كۆرسەتتى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كاتىپى گۇتېررېس يېڭى يىل بېغىشلىمىسىدا مۇنداق كۆرسەتتى: پۈتۈن يەر شارىنىڭ يادرو قوراللىرى توغرىسىدىكى ئەندىشىلىرى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشىدىن كېيىن يۇقىرى پەللىگە كۆتۈرۈلدى. چاۋشيەننىڭ باشلىقى كىم جوڭ ئۇن يېڭى يىل بېغىشلىمىسىدا مۇنداق كۆرسەتتى: مېنىڭ ئىش ئۈستىلىمدە يادرو قوراللىرىنىڭ ئاچقۇچى بار. پۈتكۈل ئامېرىكا بىزنىڭ يادرو قوراللىرى بىلەن زەربە بېرىش دائىرىمىزدە. ئۇ يەنە مۇنداق كۆرسەتتى: چاۋشيەن ئامېرىكىدىن كېلىدىغان يادرو تەھدىتىگە، بولۇپمۇ ئىنتايىن زور يادرو تەھدىت كۈچىگە تاقابىل تۇرالايدۇ. ئۇ ئاگاھلاندۇرۇپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا بۇنىڭ پاكىت ئىكەنلىكىنى، پوپوزا ئەمەسلىكىنى تونۇۋېلىشى لازىم. ئامېرىكا چاۋشيەن ئوتتۇرىسىدا 2018-يىلى ئۇرۇش پارتلىشى مۇمكىنمۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرى بىرلەشمە شتاتىنىڭ سابىق رەئىسى مەۋلۇت يەكشەنبە كۈنى ئامېرىكا مەتبۇئاتلىرىغا مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ھەر قانداق بىر ۋاقىتتا سېلىشتۇرغاندا چاۋشيەن بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا پارتلايدىغان يادرو ئۇرۇشىغا تېخىمۇ يېقىنلاپ كەلدى. كالىفورنىيە شتاتىدىن جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى سېناتور گرېھام مۇنداق ھېسابلىدى: 2018-يىل ئىنتايىن خەتەرلىك بىر يىل بولدى. چاۋشيەننىڭ باشلىقى كىم جوڭ ئىن يادرو قوراللىرىنىڭ ئاچقۇچى ئۈستىلىم ئۈستىدە تۇرۇپتۇ. ئامېرىكىنىڭ ھەر قانداق بىر جايغا ھۇجۇم قىلالايمىز دېگەندە، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ناھايىتى تەمكىن، ناھايىتى سالماقلىق ھالدا نېمە دەپ جاۋاب بەردى؟ مۇنداق جاۋاب بەردى: كۆرىمىز. قېنى، كۆرۈپ باقايلى. كۆرىمىز. قېنى، كۆرۈپ باقايلى.